امام خميني رحمه الله عليه ملک ننجين دين انجمن اماميه اتني خوني توسكا غنا خوني لاس ازوكنا ماي توس دلين ماي چما ايكا تني كاجي غتا چما لا توكيو سنوكي ظلم سهنا بي گناه ہے اور ظلم کرنا بھی گناہ زتے حال تني ماي فلسطيني مسلوم گناہ ہے پو ماي سات ان زتے قدم بقدم ماي خون ناي پو ماي خوني ازوكن ماي شينينا چامشي كون لا افسوس يو تمشي ماي افسوس يو زشكان بو ستانا لا تني ديرين ماي ايكا زوم تين تني ديرين ديمبي نان مار ديمو شخشيك دوغالي كي ديرين چوسلوك چما ماي شيا سون تنه بودیزم څنګه ما تاسو ما زومته یکا څنګه ما توسکاپ نماز نام سازاته دواله دمبه نه خوشی سوم مار دمو سوم کازی غتا غتی دالای لاما سکوندونه تنه غتا کلو پینا کی همیشه غتا ثوندل نه په دوک زته دمبه نه مار دمو جی څور مانی شنی ما شانته تھات بو سوم دیرین مار دمو نه ثوندل نه په څنګه کې دازاته دوک باقی واخر دعوانا ان الحمد لله رب العالمين یا مهدی بچو کی صدا ہے یا مہدی اب جلوہ دکھا دے یا مہدی اب جلوہ دکھا دے یا مہدی دیدار کرا دے یا مہدی دیدار جمبلنگنگ پہ نہ یوں میں کچھ سی جک نو تو تے وہ ان پہ گپ گلا متاش چھت پچو جا سولر سین جنگ اینو کچھ تنگ جا چگی نو تو تے نے دیرنگ انجمنی مامی اپو میں ینگ لگنا حسین یا فیڈریشن اس کے زمدے لا یہ چھت پہ جا پر سین جنگ جو تنينجا چھما تھنجے زنگپور ننگے پوتری چھوت چھنگا تھنتے ایشت پہ جاپ میں جا کچھ تا لے کا جال تے چھو جولے تے نے دین ایو کھرنگ مانے فلسطین نے نا ازو کے کون لا ازو کو چھچا تن کان ازو سی تو سی جاخ سی نو تے نے زمل ایز دے یونچے سے پیاں جا چھلوک چھنگو مانے تھنتے یو می کوت پنگا جس سین ان تے نے چھنچا لنگ مانے زمل ایز دے یونچے لاتین چھن سایہ لاما پاس پاس چاندا زی کی کالو کانجین کان نانجین لنگا جے مانے سواس مولنام جوت زملین اجیز دے یونشی زتے ان او کھون نے تن نجلی و پین ازاتے نو زملین اجیز دے یونچے سی پیا جولے ای ازو کی تومسکور و ما ایزو گیلا چاغوز نو نو مانے یا زملین گان پی اجیز دے پیا نگا ایزو کی دمو چاغوز نگا ایرساوی لامی ایزو کی لابچا زان پی کٹین لنگا جا چوزی توزی چوز تندیل ما سوسپال دمو یود نو نو نگا جا کونگو نی گیب نی این نو نو چیک سون تے کو سامان یا پو کو نہ سارا تا تے نہ جے ایک ڈول تے نو سے نی ریلی وی نہ نہ تے ہاں سامان چیک چو سے یا بوتے سو مسلم ہو کوئی بھی ہو شیا ہو ہم سب ایک ہو کے سب کچھ ایک لداخ میں پیس اینڈ ہارمنی چاہتے ہیں اسی کے لیے ہم بھی جڑ کے کام کریں گے کزو میمن لنگے سنگما لا تو گیو سنو دین گا تان سنگما لا امام خومنی رحمتہ اللہ علیہ سکوندو نین گا تان سنگما لا پیغام جک سالتے یوت یا دینے رمضان آخری متا روزے جمعۃ الوداع دیرین اینوغلے آخری جمعے جگاتے نے اتاں چھنگمالا مسلو اتا فلسطینی ایزو کو نفیا اتا آواز اٹھائی چوس مرتے چے جنا کا تو فلسطینی کا امریکہ اسرائیل گنے مشنتے ظلم جاتے نو دیرین اتا ای ظلم ظلم چوکان گنا اتا دیرین آواز اٹھائی مچو نا کا تو ما کھون بڑائی چھن نہ چانو تے وفیا ngایا چھنگما چھو چھنگما ngایا شامل سنتے اتا امامی امام خومنی رحمت اللہ علیہ اتا کالوب نغزین تینے ngایا چھنگما ایک ایک جھوٹ سنتے ngایا چھنگما این ریلی وینا ngایا تھوس تینے یا مہدی یا مہدی Sit down!